مرحبا بكم الناس الكل. Donc في الفيديو هذه on va voir comment on peut déterminer la puissance machine et la puissance de coupe à partir des abacs. Donc je نبداو بالكا de la bague de tournage. عطانا لي دوني هذو. le VC c'est 180 mètres par minute, le A هذه c'est le profondeur de passe 4 mm, F 0,3 mm par tour. عطانا l'angle de l'attaque, rendement 0,7. قالنا l'angle de coupe c'est positif وعطانا الكاسي اللي هي coefficient spécifique de coupe 200 décanewtons par millimètre carré. Donc أول حاجة نمشيو coefficient spécifique de coupe اللي هو قداش c'est 200. Donc ناخذو 200 ونصورو الباراليل للدروات هذه. دونك نصورو الباراليل خارج من 200 ومن بعد نخرجوا من هنا الفيتيس دو كوب. الفيتيس دو كوب 180. دونك 180 نخرجوها اوريزونتالمون وعندنا 200 نصوروها باراليل لي دروات هذوما نتاع لاباك ومن دو فلاش هذوما نعملوا الانترسيكسيون دو بوين ا. دونك كيناش البوين ا نعملوا بروجيكسيون سور لا دروات هذه اللي هي سيباراسيون ما بين الفيتيس دو كوب وما بين البروفوندور دو باس. وكي العاده دونك on va choisir le profondeur de passe اللي هو A c'est égal à 4. donc ناخذو 4 نخرجوه horizontalement ونصوروا الباراليل donc au droite de la bac. donc من هنا نلقاو الانترسيكسيون اللي هو c'est le point B. une fois طلعنا البوان B نعملو projection sur la droite هذه اللي هي séparation ما بين البروفوندور دو باس وما بين l'avance en millimètres par tour. donc كالعادة نصوروا الباراليل au droite de la bac ونهزو التري هذايا horizontalement avec l'avance c'est l'avance 0,3 mm. donc هذه 0,3 وهنا نعملو l'intersection يعطينا c'est le point C. bien sûr نصورو لي فلاش ونسميو لي بوين. طلعنا شي البوين سي كالعادة نعملو projection sur la droite نتاع séparation ما بين l'avance وما بين l'angle d'attaque. donc l'angle d'attaque هنا قداش c'est 60 degrés. 60 degrés. donc هذا نهزو horizontalement نصورو الباراليل au droit de la bac. bien sûr هنا لازم تصور avec précisément باش تنجم تلقى الفالور exact نتاع البويسونس. اخر حاجه هو سي لو روندمون هنا سي دونك سي 0,7. دونك ناخذوا روندمون 0,7 هذه 0,5 وهذه 1. دونك هذه 0,6 وهذه 0,7 0,8 0,9. دونك نخرجوا التري اوريزونتال 0,7 نصوروا التري باراليل لاباك من هنا سي او. دونك وكي العاده نعملوا بروجيكسيون. دونك من هنا نجموا نخرجوا البويسونس نتاع الموتور. bien sûr l'angle d'attaque اللي هو غاما هنا قالنا سي ان انجل بوزيتيف. دونك ابوبري تطلع لنا الفالور سي 9. bien sûr لي فالور هذوما اون كيلوات 9 كيلوات. دونك نلخصوا كيفاش نعملوا. دونك ديما نصوروا بالنسبه للبارتي هذه الفوقانيه. دونك ديما نصوروا التري باراليل او تري دو لا باك والبارتي هذه على لاكس des ordonnées l'axe des Y. donc نصوروا l'horizontal ومن بعد نعملوا l'intersection ونخرجوا البروجيكسيون toujours de cette façon jusqu'à نلقاو في الاخر la puissance moteur. هذا بالنسبه للا باك دو tournage. on passe la bac de fraisage. donc هنا عطانا لي بارامتر تاع الماشين. le F c'est 0,25 125 mm pardon. Z هو nombre de dents 5. le VC c'est 160. fraise de diamètre 80. le AR هذه c'est la largeur fraisée 65 mm. profondeur de passe c'est 2 mm. ou le cassé اللي هي coefficient spécifique de coupe c'est 318 décanewtons par millimètre carré. donc أول حاجة نبداو بالفيجور هذه. donc الفيجور هذه عندنا الفي سي سي قداش قلنا عليه الفي سي نرجعو نشوفوه سي ايغال 160. دونك هذا سي 160 وعطانا الديامتر دو لوتي سي 63. دونك هو الديامتر دو لوتي سي 80 بلوتو. الديامتر دو لا فريز سي 80. دونك الانترسيكسيون تاع 160 والديامتر دو لوتي 180 تعطينا سي لو بوين. بيان سور نصوروا الفلاش. une fois طلعنا البوين A نصوروا التري اوريزونتال خارج من A. باهي بعد الآن نمشيو نصوروا البي. دونك هنا عندنا لافونس باردون هاو سي الاف زد هذايا سي 0,125 ملم باردون. دونك هذايا نصوروا التري اوريزونتال ونعملوا الانترسيكسيون مع لي دروات هذوما افيك النومبر دو دون تاعنا سي ايغال 5.
دونك من هنا نعمل انترسيكسيون ما بين 0.125 و 5 نخرجوا البوان بي وبعد نصوروا البروجيكسيون تاع البي. البروجيكسيون تاع البي والبروجيكسيون تاع الأ الانترسيكسيون تاعهم هذوما تعطينا سي لو بوان سي. هنا اون فا فيكسي لا لارجور فريزي. شوفها قد ايه لارجور فريزي سي ايغال ا ار هذيا 65. دونك 65 سي بريسك 63. دونك خرجوا التري اوريزونتال من لارجور فريزي. دونك باش نوصلوا نطلعوا البوان دي دونك نصوروا التري اوريزونتال من لارجور فريزي ونصوروا الباراليل الخارج من البوان سي. الانترسيكسيون تاعهم هذوما الزوز تعطينا سي لو بوان دي. دونك من هنا نعملوا الباراليل او تري هذوما دافونس ونصوروا التري اوريزونتال خارج من لارجور فريزي. من هنا نخرجوا البوان دي. اون فوا طلعنا البوان دي نعملوا البروجيكسيون سور لا كورب الاخرانيه. دونك من هنا on va fixer la profondeur de passe اللي هي ال A c'est égal 2 mm. l'intersection نتاع البروجيكسيون نتاع البوان دي ونتاع البروفوندور دو باس تعطينا البوان او. باهي اخر حاجه توش نطلعوا لي بويسونس دو لا بروش. كيفاش نطلعها؟ دونك مازلنا البارامتر الاخرى اللي هو الكوفيسيون سبيسيفيك دو كوب الكاسي. دونك اللي هو c'est égal 3118. دونك سي بريسك 3200 نيوتن. l'unité هنا نيوتن بار مليمتر كاري. دونك نخرجوا تري اوريزونتال ب 3200 ونهزوا التري باراليل الخارج من الاو. دونك الانترسيكسيون نتاع دو دروات هذوما تعطينا لو بوان اف. لو بوان اف البروجيكسيون نتاعو تخرج لنا لا بويسونس دو لا بروش اللي هي البويسونس دو كوب سي 3.2 كيلووات. ومن هنا نجمو نخرجوا البويسونس موتور اللي هي بريسك 4 كيلووات افيك ان روندمون دو 0.8. باهي لخصوا كيفاش عملنا في اللاباك دو فريزاج. دونك اول حاجه نطلعوا البوان ا من الفيتيس دو كوب و ديامتر دو لوتي. دونك الانترسيكسيون تعطينا البوان ا ومن بعد نعملوا بروجيكسيون اوريزونتال نتاع ا. لو بوان بي هو نفكسيو لافونس باردون نهزوا التري اوريزونتال. l'intersection avec le nombre de dents تعطينا البوان بي ونعملوا البروجيكسيون فيرتيكال دو بي. الانترسيكسيون تاعهم زوز تعطينا البوان سي. باش نطلعوا البوان دي نصوروا التري اوريزونتال خارج من لارجور فريزي والتري باراليل خارج من السي تعطينا البوان دي. بالنسبه للاخر واحده دونك البوان دي هذا نعملوا له بروجيكسيون. دونك الانترسيكسيون مع البروفوندور دو باس تعطينا 2 avec 2 mm تعطينا البوان او. Donc on va fixer هنا الكوفيسيون سبيسيفيك دو كوب 3200 نخرجوا التري اوريزونتال والبوان او نهزوا الباراليل ونعملوا الانترسيكسيون تاعهم تخرج لنا البوان اف ومنها نقراو البويسونس دو كوب والبويسونس موتور en كيلووات. دونك ريمارك مهمه ديما نستعملوا لي فليش ونسميو الانترسيكسيون دي بوان. عندنا ا بي ومن بعد نطلعوا سي ومن بعد دي ومن بعد او ومن بعد اف. و il faut préciser les sens de flèche. Bien sûr il faut faire un dessin précis pour avoir une valeur exacte des puissances. Donc هكا نكون كملنا الفيديو نتاعنا والسلام عليكم.